Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو ڳوٺ تئي. منهنجي دل لڳي آ توسان تڏهن پيو سهائين ماڻهو پيارو آهين. ڪهڙو؟ ته آهين ڪير؟ ڪهڙو؟ آهي ڇا ڪهڙي مشڪري آ؟ تون آهين ڇا؟ بابل بابل مان ڇا ٿيو؟ وڏي ڪاوڙ ۾ آج مان وڏي ڪاوڙ ۾ آ ڪٿي توکي ڪچو نه کائي وڃان. بس بابل بس بس گهڻو ٿيو هاڻ هن روپ ۾ بس زندگي گذاربي. اهي پينٽ شرٽون پاتم ۽ ٽيڊي ٿيم، ڪجهه ڪونه ٿيو، ڪجهه ڪونه ٿيو. اڙي شڪر ٿيو جو وري به انهي سلوار قميص ۾ آئين. سٺو ٿيو جو گوڏ ۽ گنجي نه پاتئي، نه ته هي پادر هڻي ڳوٺ وارا ڪڍن ها ڳوٺ مان. هاڻي تون ئي ٻڌاء ته تنهنجو ڪهڙو ڪارو منهن ڪيان؟ او منهنجو مطلب آ ته پنهنجو ڪهڙو ڪارو منهن ڪيان؟ ڪڏهن مان سيٺياڻي کي وڻندس، ڪڏهن مان چلڪڻي کي وڻندس. بابل، اها جيڪا چلڪڻي آ نه، منهنجي ڪري ڪارا پٿر کائيندي، توکي خبر آ؟ اسپتال ۾ پئي هوندي، الهه تلهه پنهنجو تباهه ڪري سڄو خرچ ان تي ڪيم، سڃو ٿي ويم. هاڻي لالوء لاء ڪهڙا چينل ڦرايان، جو هي مٺل وڻي ئي ڪونه ٿو. اڙي مٺل، سيٺياڻي منهنجي ڀيڻ آ. آهي ڀيڻ، پر اٿئي نانگن کاڌي. هن کي نوٽ ڏيکار نوٽ، روپ ڀلي ڪهڙو به هجئي. بابل هاڻي تون ٻڌاء نه، بچيو ڪجهه به ڪونهي، کيسا خالي لڳا پيا آهن، ڪهڙو خرچ ڪيان، ڇا ڪيان؟ اڳي اهو موالي هوندو چلڪڻي جي پويان، ان کي منهن ڏنم، هاڻي وري اهو لالو آيو آ، پنهنجي زال هوندي ٻين جي مال جي مٿان لامارا هڻندا. اڙي موالي ۽ تون گڏجي انهي لالوء لنگهي جون ٽنگون ٻانهون ڀڃي منڊو ٽنڊو ڪري کٽ تي ويهاري ڇڏيوس. انهي لالوء لوٺي گهڻن ماڻهن جا گهر ساڙيا آهن. بابل، هاڻي ڏسجانء، ڏسجانء ته مان ڪيئن لالوء جو گهر ٿو ساڙيان. 9 لک 5 لک گهري هن پوڙهي کي اٽيڪ وجهرائيندي ڇا؟ جيڪڏهن هن کي اٽيڪ پئجي ويو پئسا پڙي ڏيندو ڇا؟ ڀلي پئسا نه ملن ڀري ته ملندي نه. اوء هلا دونگا ان ۾ اک نه وجهه. واهه پٽ واهه اڙي اک نه هٿ. اڙي هٿ وجهي نه ته هٿ ئي ڪپي ڇڏيانء. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. توهان ٻنهي مان منهنجي بابي پمپ سان ڪير مليو هو؟ ڪير به نه، ڪير به نه. پوء هن کي آفر ڪنهن ڏني؟ ڇا جي آفر؟ شاديء جي. ڇا چيو آهي توهان منهنجي پيء کي ته پونيء سان شادي جا 5 لک ڏي ۽ جي نٿو ڏئي سگهين ته ڦريء جو سڱ ڏي، ڏي وٺ ٿا ڪيون. ها ته پوء توهان کي ڪهڙي ڪس لڳندي؟ توهان مان مون سان شادي ڪرڻ جو خواهشمند ڪير آهي؟ ماما. ٻئي؟ نه نه رڳو مان مان. مان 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 مان. مان مان سهڻو ته مان آهيان نه گندو ڪارو. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. مان توهان ٻنهي کي ريجيڪٽ ٿي ڪيان. آپي تون جو نه بيچ ۾ جام جهڙا ڪر هلا the يار تون به هلا the. تون شادي ڪيئن ڪندين توکي ته ڇاپر ئي ڪونه هلي چريو ٿيو آهين ڇا. لالو لاٽري واري ٽڪيٽ ڪڍ. اڙي ڇا ٿيو؟ لاٽري ٽڪيٽ ٿيلهي ۾ رهجي وئي. ٿيلهو؟ ٿيلهو رڪشي ۾. اڙي رڪشي واري کي ڪٿي ڳولينداسين؟ ڪٿان جو آ ڪير آ؟ ڳوليونس ٿا. سيٺياڻي آ سيٺياڻي. رهي به منهنجي گهر ۾ ٿي، ٺهي به ڪونه، رات ڏينهن بسري کارائي، ڪيڏي مهل لسي پياري، ڪيڏي مهل رات جو ڪڪڙ جو ڳوڙهو، ڀيا ته ترا نڪري ويو، ڇا ڪيان، هل خير ٺاهي وٺندومانس پرواهه نه. خبردار بابا گهوٻاتا، اڄ بچي وئين ته ڄڻ نئون ڄائين. اڙي مرن منهنجا دشمن، مان مرندس پنهنجي پورن ڏينهن تي، ۽ مان جڏهن به ننڊ مان اٿندو آهيان نه، ته پاڻ کي نئون ڄاول ٻار سمجهندو آهيان. هل هل ڪوڙ ٿو ڳالهائين. آهين سائين بابا صفا گهوٻاٽو. ڪٿي ڪندو هين اوئان اوئان. ننڍڙو ٻار ڄمندو آ ڄمڻ ساڻ ڪندو آ اوئان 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 ۽ تون. اٿين ٿو اهڙي ٿو ڪني اوڳرائي ڏين جو سڄو پاڙو ڌپ ٿي ٿو وڃي. ها بابا اهو ته آهي نه حرام جي ماني کائڻ مان ڌپ نه ايندي ٻيو وري خوشبو ايندي پرفيوم جي. تون ٻي ڳالهه ڪر ٻوٿارو چنبو نه هڻين ٺڪاء نه ڪڍائين ڪنن مان. بابا گوٻاٽا، سيٺ ڌنوء جي مرڻ جي خبر به سيٺياڻيء کي پئجي وئي اٿئي. اها خبر ته هن کي اونئن ئي پوڻي هئي. اها ڪهڙي نئين ڳالهه آهي جيڪا تون ٿو ڪرين؟ سيٺياڻيء کي ته اها به خبر پئجي وئي آهي ته سيٺ ڌنوء کي لالوء لاٽريء ڪري ماري ڇڏيو آهي ۽ اسان سيٺ ڌنوء جي موت جي خبر کي لڪائڻ جي لاء لاٽريء جي پئسن ۾ حصيدار ٿيندا ٿا وڃون. اڙي بابا اها خبر برابر دهشتناڪ، خطرناڪ آ. بابا صوبيدار سوتلي سندرو ٻڌي ڳوٺ وارن جي پويان پئجي ويو آ. پوء هل، هل ته هلي نڀاڳا پيش پئون ۽ اها گواهي به ڏيون ته لالوء ڌنوء کي ماريو آ، تڏهن اسان جو بچاء ٿيندو. پوء بس تڪڙو هل، هروڀرو ته به ڇا ڪيون؟ ها، پوء هل، هل، هل. ها، هي ڪمرو ڊاهرائيندس ۽ هن ئي جڳهه تي مان وڏو ڪمرو ٺاهرائيندس. ها، جنهن ۾ مان ڊبل بيڊ به رکندم ۽ صوفا سيٽ به رکندم ۽ ها ٻي ڳالهه اي سي به هڻائيندم. ها، هن جڳهه تي مان باٿ روم ٺاهرائيندس پر ان کي ڇا چوندا آهن؟ ها، واش روم ٺاهرائيندس. ها، ان ۾ مان وڏو حوض ٺاهرائيندس. پر حوض کي ڇا چوندا آهن؟ ها، جيڪو وينجهڻ وارو ٽپ هوندو آهي هيڏو، ها اهو ٺاهرائيندم. هن جڳهه تي ته واش روم ٺاهرائيندم. ۽ هن جڳهه تي ڇا ٺاهرايان؟ ها، بابي امان جي لاء ڪمرو ٺاهرائيندس. سڄي زندگي ڇڄل کٽ تي ستا آهن، ڇا ياد ڪندا. لالي، چري ٿي وئين يا ڪل ٿڙي اٿئي جو پنهنجي منهن سان بيٺي ڳالهائين؟ پنهنجي منهن سان ڪو نه ٿي ڳالهايان ۽ نه ڪو وري چري ٿي وئي آهيان. هو انگريزي ۾ ڇا چوندا آهن؟ ها، پلاننگ ٿي ڪيان امان. ڇا جي؟ ۽ ڪهڙي پلاننگ؟ امان، بنگلي جي ڳالهه ٿي ڪيان. ڄاڻ لالو آيو 50 لک کڻي. سڀ کان پهريان هڪ ڪنو گهر ڊاهرائي ۽ ڀلو بنگلو ٺاهرائينداسين. ٻليء کي خواب ۾ چيچڙا. امان، ٻلي ڪنهن کي چيئي ۽ چيچڙو ڪنهن کي چيئي؟ مون تي مڙئي هوائي ڦير ڪيو، جيڪو پاڻ ڏي سمجهي. هن، نه ڪو مان پنهنجو پاڻ کي ٻلي ٿي سمجهان، نه ڪي وري چيچڙو. هن، امان، ڇڇڙ جهڙي ته تون ٿي وئي آهين. ماء کي ڇڇڙو ٿي چئين؟ ها، تو جو پنهنجي ڌيء کي ڇڇڙو چيو. ڇوري، تنهنجي ته اکين مان ديد ئي نڪري وئي آ. منهنجي اکين ۾ ديد هئي ڪڏهن ڀلا؟ پر جيڪا ٿوري گهڻي هئي نه، اها به اڏامي وئي اٿئي. اڃا ته پئسا هٿ ڪونه آيا اٿئي. جي نه اهي هٿ آيئي ته اسان کي گهر مان ڪڍندي دير ئي ڪانه ڪندينء. او منهنجي دل جا چين، سيٺ ڌنو ڌنڻ، توکي ظالمن ماري ڇڏيو لاٽريء جي ڪري. قسم آ مون کي تنهنجي انهي ڪنيء ڌپ واريء رت جو. او مان تنهنجو خون رائگان ٿيڻ نه ڏيندس. رڳو مون کي لاٽريء جي خبر پئي، لاٽري منهنجي هٿ ۾ اچي، پوء ڀلي لاشون لڙهئي، ڀلي خون لڙهئي، ڀلي سر لڙهئي، پر لاٽري هٿ اچي. مان تنهنجي قاتلن کي اتي ماريندس، جاتي پاڻيء جو ڍڪ نه ملندن. سيٺ دشمن تنهنجا مان ڳولي ڳولي ماريندس، ڳولي ڳولي ماريندس. سيٺياڻي، مان ٿو ٻڌايانء ته لاٽري ڪٿي آ؟ مان ٿو ٻڌايان ته ان سيٺ ڌنوء کي ماريو ڪنهن آ؟ ڇا جي لاء آيا آهيو؟ ٻئي پيء پٽ ٻوٿ لڙڪائي اچي بيهي رهيا آهيو. سيٺياڻي، مون کي قسم آ تنهنجي منڊي پيء جي بيساکي نوجن تي زور ڏئي هلندو، اسان سيٺ کي ناهي ماريو. ماريو ته هن لالو هيس، اسان لالچ ۾ اچي هن جي مرڻ جي ڳالهه لڪايون پيا. اسان کي هاڻي ڪجهه به نه کپي، اسان ان لالچ تان به هٿ کنيوسين، هاڻي رڳي لالوء کي پڪڙي ان کي سزا ڏيو. هروڀرو مڙس ماريو اٿس، هيڏو سارو ڏس ته سهي. ها پر سزا ڏيڻ کان اڳ ۾ لاٽري وٺجوس، مون کي ڏجو ته مان ڏسان اها آهي ٻي آ. اسان کي معاف ڪر سيٺياڻي. ۽ اسان کي به معاف ڪر سيٺياڻي. ها سيٺياڻي، اسان جي اکين تي لالچ جي مٽي چڙهي وئي هئي. لالوء کي پڪڙيو، لالوء کي. ٺيڪ آ، لالوء کي ڀڄايو به توهان ۽ پڪڙي به توهان ڏيو. ها ها، هلو هلو، لالوء کي اسان ٿا پڪڙيون، هلو هلو. هلو هلو. ڳولي ڳولي ٿڪجي پيا آهيون، نه ٿيلهو ٿو ملي، نه رشڪي وارو ٿو ملي. پوء هاڻي ڇا ٿيندو؟ ڇا وري ڇا ٿيندو؟ لاٽري وئي. پئسا به. ٻيو نه ته ڇا؟ ٽڪيٽ کان سواء پئسا ملندا يا؟ صفا ڪو موڳو مٽرين، ٻوگهلو ئي ٻوگهلو. ڇا ڪيان ڪڪو، مان ته سڄي رات انهي خيال ۾ هيس نه ته مون کي 50 لک ملندا. ولو، گهوٻاٽي، عيدن، جمن، مٺل کي ڏيندس، آڱوٺو سڀ ڏوڪڙ مان کڻندس. انهن پئسن مان بنگلو ٺاراهيندس، چار شاديون ڪندس، انهن چئن ئي زالن مان مون کي ٻار ٿيندا. پوء جيڪي ٻار ڄمندا، اهي وڏا ٿيندا، انهن جون شاديون ڪرائيندس، ڏاڏو ٿيندس، نانو ٿيندس، ٺٺ هوندا. لالچ؟ ڌوڙ پئي ٿئي منهن ۾، لالچ ڪين، هاڻي لاڳيتو پئسا ويئي، هاڻي ويئي نانو ٿي، ڏاڏو ٿي، ويئي سوچ. اڙي نڀاڳا، نه رو، نه رو. ٻارن وانگر ٻيڪٽ نه ڪر، شهر جا ماڻهو ڇا چوندا، ڪٿان آيا آهن ٻهراڙيء جا؟ ۽ دماغ تي زور ڏي، ٿيلهو ڳوٺاري بس ۾ ويساري يا رشڪي ۾؟ سوچ ڪجهه، سوچ. الائي خبر ئي ناهي، مون کي ته ڪجهه ياد ئي ڪونه ٿو اچي. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. توهان جي ڌيء فري صاحبه ڪٿي آ؟ ڇو؟ هن ۾ ڪهڙو ڪم آ توهان جو؟ ان ۾ اسان جو شڪ آ. پڪ به آهي. ڪهڙي پڪ؟ اسان جي گهران 2 لک روڪ ۽ هڪ سوني جو هار ۽ 4 سينڊل چوري ٿي ويا آهن. اسان ڇا ڪيون ڊيزل تي؟ واهه پٽ واهه. اڙي اها چوري تو واري ڌيء ڦري ڪئي آ. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. توهان سڃن جي گهر ۾ آهي ڇا؟ لک وري توهان جي گهر ۾. سونو هار توهان جي گهر ۾. سينڊلن جا 5 6 جوڙا توهان جي گهر ۾. اڙي توهان ته پهرين نمبر جا ٺڳ آهيو. بس ان کان وڌيڪ اسان بيستي برداشت ڪري سگهون ٿا، ڇو جو تون آهين ڦري، ڳالهه ڪندي کري. مان هن وقت مذاق جي موڊ ۾ هرگز ناهيان. مان به مذاق جي مونڊ ۾ نه آهيان. توهان ٻئي پيء ۽ ڌيء پنهنجي پاڻ کي وڏا ٺڳ ۽ هوشيار ٿا سمجهو ۽ اسان به توهان ٻنهين کان وڌيڪ ٺڳ ٺهڻ جي ڪوشش ڪئي ۽ اسان ڪامياب ٿي وياسين. هل کاڌ نه. او پوني ڊيزل تي ماري ڇڏيوئي. اي منهنجو ٽوني. منهنجي ڳالهه ٻڌو، مشڪرن جي ڳوٺ جا سڀ رستا بلاڪ ڪري ڇڏيو. جيئن ئي اهو لالو لوٺيو ڳوٺ ۾ داخل ٿئي، پڪڙي سيٺياڻي وٽس وڃي پيش ڪيوس. هلي ڙي بندوق تنهنجو ٺڳ آ. بابل، لالو وٽ پئسا آهن پئسا، وٺ ڏيندو؟ اڙي هيڏي، تون هروڀرو بندوق مان ٺڪا ڇو ٿو ڪڍرائين؟ هر هر ٺڪا تي ٽاهه هجي ته ڀڄي وڃي ته. بابا، توهان ٺڪاون کي ڇڏيو، لالوء کي پڪڙيو، پئسن سميت وٺي هلي سيٺياڻي وٽ جمع ٿا ڪرايون. هل، ٽولو جو ٽولو هتي گڏ ٿيو آ. اڙي اٿو، هلو، اٿو. ڪاڏي هلون؟ نانگي شاهه جي ميلي تي. ميلي تي نه، ٿاڻي تي، ٿاڻي تي. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ، ٿاڻي تي ڇو؟ ڌنو کي قتل ڪرڻ جي ڏوهه ۾ توهان سڀ مون کي گهربل آهيو. هلو ٿاڻي تي. اي صوبيدار سوتلي صاحب، تون هڪڙو اسان سڀني کي ڪيئن ٿاڻي تي وٺي هلندين؟ هڪل سان، مان هڪل ڏيندو آهيان ته چڱن ڀلن جون ڪانچون آلو ٿي وينديون آهن. توهان ڪهڙي باغ جون موريون آهيو؟ صاحب سوتلي، نه ڪو اسان باغ آهيون نه اسان موري آهيون. مان موالي آهيان، هي منهنجو پيء گهوٻاٽو آ، ان جي پريان هو اٿئي ولڻ ۽ ان کان پوء اٿئي مٺل. سمجهيئي چڱي طرح چيڪ ڪر. مان توهان سڀني کي سڃاڻان ٿو. توهان لاٽري جي ٽڪيٽ ڪري سيٺ ڌنوء کي ماريو آ. رکيا رکيا. ڪير آهي ڪون؟ بم ته ڪون. اڙي بابا بم هن ۾ بم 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 بڙي بم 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 بم. ڪٿي آ بم؟ مشڪرن جي ڳوٺ ۾ بم آ. ها پر آهي ڪٿي؟ بابا هتي ڪونهي رکي ۾ آ. رڪشو ڪٿي آ؟ ڳوٺ ۾ بيٺو آ. ڳوٺ ڪٿي آ؟ ڳوٺ مشڪرن جي ڳوٺ ۾ آ. بيٺا ڪٿي آهيون؟ جتي توهان بيٺا آهيو. اڇا بيٺا آهيون. ها بم ڦاٽي پوندو هڪڙو مشڪرو نه بچندو. اڇا ها. اڙي ٻڌ. هي ڪاڏي آ؟ ٻڌئي؟ ڏٺئي؟ بم جو ٻڌي هي به ڀڄي آ. هل هل ڪٿي آ بم؟ هيڏي هيڏي اڳتي هل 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 هل. ڪنو مرندو مري وئين مون سان چڱائي نه ڪري وئين. مان کي گهٽ ۾ گهٽ 50 لک جي لاٽري ته ٻڌائي وڃي ها. لاٽري 50 لک، گوباٽو، موالي، لالو، عيدن، جمن، 50 لک لاٽريء جا ڪٿي آهن؟ وٺو، وٺو، ڀاء وٺوس، لاش ڀڳو ٿو وڃيو، لاش ٿو ڀڳو وڃيو. او ماسي، لاش کي پڪڙڻ ڏوهه آ. هونء به ڏوهه مٿئون اٿو. نوڪري ته ويو دز ٿي، پر هاڻي سر بچايو وٺوس، وٺوس. لاٽري 50 لک. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. پري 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 پري. پر ڇو؟ بم آ بم. ڪٿي آ بم؟ ٿيلهي ۾. ٿيلهو ڪٿي آ؟ بم ۾. منهنجو مطلب ته رڪشي ۾. ڪهڙو رڪشو ڙي؟ هيڏا هيڏا انڌا هيڏا سامهون بيٺو آ. پر اهو بم رکي ڪير ويو آ؟ الائي ڪير رکيو آ مون کي ڪهڙي خبر. اي بابل الائي ڪهڙو واهيات آ جيڪو مشڪرن جي ڳوٺ جي مشڪرن کي ختم ڪرڻ ٿو چاهي. اري بابا جنهن کي الله رکي ان کي ڪير چکي. يار پاڻ کي ته خبر ئي ڪانه ٿي پئي ته هن مشڪرن جي ڳوٺ ۾ اسان سان دشمني ڪري ڪير ٿو. يا الله مشڪرن جي ڳوٺ ۾ ڪهڙيون ڪهڙيون مصيبتون اچي ويون هن. پهريون اها برقعي واري مائي ۽ پئسا ڊبل ڪرڻ جي چڪر ۾ اسان کي ٺڳي وئي. ۽ ٻيو وري هو ڊيزل تي ڊيزل تي اهو پيٽرول ڪڍڻ جي بهاني اسان کي ڦري لٽي هليو ويو. لاٽريء جي چڪر ۾ سڄو ڳوٺ حيران پريشان هڪ ٻئي کي مارڻ جي پويان لڳو پيو آ. اڙي مٿان وري اها مصيبت. اي مٺل هاڻي بابا هن مصيبت مان جان ڇٽڻ ڏاڍي مشڪل آ. سمجهه ۾ نه ٿو اچي ته مشڪرن جي ڳوٺ ۾ مصيبتون نازل ڇو ٿيون. اڙي ڪرتوتن جي سزا اٿو، ڪير ڪنهن جو به ڪونهي. سڀ ڪو هڪ ٻئي جا پير ڪڍڻ ۾ لڳو پيو آهي. پاڻ ۾ وڙهيا پيا آهيو. ڪير به ڪنهن جي ترقي برداشت نٿو ڪري. اهڙي صورتحال ۾ مصيبت نازل نه ٿيندي، باقي انگورن جو مينهن وسندو. انگورن جو نه ته نوٽن جو مينهن ته وسندو نه. پوء به سڃا لڳا پيا آهيو موالي پٽ، هاڻي ڳالهيون ڪهڙيون ٿو ڪرين. بابا اڙي بابا نصيحتن کي ڇڏيو انهي بم جي ڪيو بم جي. ها ها نصيحتون ۽ ڊرامي ۾ بور لڳندي آ. يار مان ته اها ٿو ڳالهه ڪيان ته ڀلا اسان جا ڊراما ڏسي ڪير نيڪي واري ڪم تي عمل ڪيو آ. اڙي ان ڪري چوان ٿو ته انهي بابا انهي بم جو بندوبست ڪيو جيڪڏهن خدا نخواسته ڦاٽي پيو ته سڀاڻي مسڪرن جي ڳوٺ جي ماڻهن جا چٻا فوٽو ئي اخبارن ۾ ايندو. ها گلو صحيح ٿو چوي. پوء صاحب دير ڇا لاء ٿو ڪرين، ڪر همٿ، وجهه هن ٿيلهي کي ڀاڪر، شهادت جو جام پي ته اسان تنهنجا ميلا لڳرايون. ڪم ته ڏکيو آ، سپاهي هجن ها ته شهادت جو درجو حاصل ڪن ها. بهرحال ڊڄو نه، ڪو به مسئلو ڪونهي، مان پاڻ ڏسانس ٿو. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ڪونهيس معنيٰ ڪونهيس. ڪنهن وٽ ماچيس آهي ماچيس؟ مون وٽ آهي مواليا. تري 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 باهه باهه ختم ڪريس. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. بابا پمپ چئي ٿي ڏيانء اڄ جو اڄ هنن ٺڳن کان جڳهه خالي ڪرائي نه ته وڏو نقصان ڏيندا. نقصان ته توهان ٻنهين ڏنو آهي مشڪرن جي ڳوٺ کي ان جو حساب ڏيو. حساب ڪتاب ڏيون؟ چئو ڇا ٿا؟ اسان مشڪرن جي ڳوٺ جي پوليس آندي آ جيڪا توهان کي ڳولي رهي آ. ها توهان مشڪرن جي ڳوٺ وارن سان فراڊ ڪيو آ. اڙي توهان انهن کي پيٽرول ڪڍڻ جي بهاني ٺڳي آيا آهيو. اڙي الائي ڪهڙو ڦوهارو ڪري مشڪرن جي ڳوٺ جي تمام مردن جي جينس ئي تبديل ٿي وئي آ. هن مهل تائين به هو ويچارا مصيبت ۾ آهن. اڙي ها مردن مان عورتن جو آواز پيو اچي ۽ عورتن مان مردن جو آواز پيو اچي. اڙي توهان ته وڏي سزا جا مستحق آهيو. ها اسان ڌنو ڌوٻي جي چوڻ تي هي روپ ڪري توهان ڏي آياسين. اسان توهان کي ڳولڻ ۾ ڪامياب ٿي ويا آهيون. هاڻي توهان ڄاڻو ۽ مشڪرن جي ڳوٺ جي پوليس ڄاڻي. خبردار! ابي ديک ٻڍي هلا ديا نا. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري هتان ڪير به نڪرڻ جي ڪوشش نه ڪري گوليون گوڏن واريون هڻندوسانس ۽ ٻي ڳالهه ته منهنجا سپاهي چوطرف هن جڳهه کي ڦريا بيٺا آهن. اڙي پمپ اڳيان ٿي. اڙي پمپ مان نه پمپ هو سائين. اڳتي مر نه. اڙي پمپ. اڙي مان نه هو. هو پرديسي. پمپ، هي اڳيان ته ڪانه وئي. مان پمپ نه آهيان، مان ته ٽونٽي آهيان. منهنجو پيء پمپ اوڏي بيٺو آ. ڦرڻي جا پٽ، هڪڙي جاء تي ڇو نٿو بيهين؟ هل، هل اڳيان ٿي. ڪاڏي؟ ٿاڻي تي؟ نه، سيٺ ڌنو جي لاڻي تي. هل، اڳيان ٿي. چاشمه پاڻي ميڊيا لاء سگريٽ. ماسي سريلي لالي هڪ دفعو ٻيهر چلڪڙي توهان جي گهر ۾ آئي آ، هيڏي نڪري اچو. ڪاٿي آهيو هيڏي نڪري اچو منهنجي سامهون. چلڪڙي اسان جي گهر ڇا جي لاء آئي آهين؟ ڀلا تنهنجي هن گهر ۾ اور پوريل آ ڇا جو روز ڀڳي بيٺي؟ ٻڌاء ڇا جي لاء اهو پاٽ جهڙو ٻوٿ تي کڻي ٺڪاء ڪيو اٿئي؟ مان ڪو بم آهيان ڇا جو ٺڪاء ڪندس؟ بم کان به گهٽ ڪانه آهين. ڇا حرام جو مال کائي کائي سڄي وئي آ؟ انهيء جي ڪري چئين ٿي ڪجهه گهٽ کاء، گهٽ کاء. کائي پنهنجو ته گهٽ به ڪر نه. مٺل ۽ موالي کي سڃو ڪري ڇڏيو اٿس. هاڻي لالوء جي پويان پئي آ، انهيء جا کنڌا کڻندي. ڇوري جا ڪم ته ڏس، نه حياء نه شرم، وڃي ٿي ٽاڪ ڏيندي. او ڇوري، ڀلا اسان ڪهڙا توکي لطيفا ٿا ٻڌايون جو هيڏا وڏا ٽهڪ ڏئي ٿي کلين. يا هتي اسان بيهي مشڪري ٿا ڪيون جو کل ۾ ٻٽي پئين. مان لطيفن تي ۽ مشڪرين تي ڪانه کلندي آهيان. جيڪڏهن مان کلندي آهيان نه توهان جهڙن ٻوٿن تي. بس بس هاڻي گهڻو مٿو نه هڻ هتي. شڪل پنهنجي گم ڪر. ڇو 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 ائين ڇو شڪل گم ڪيان؟ جنهن ڪم سان آئي آهيان اهو ته ڪيان نه اڳ ۾. وري ڪهڙي ڪم سان آئين ٻڌاء؟ ماسي نصيبان آهي نه؟ ها. ان کي هڪڙو پٽ به آهي نه؟ ها. ان جي هڪ زال به آهي نه؟ ها. ان کي پٽ ڄائو آ؟ ها. اهو گهڻو روئي ٿو ۽ ويچارو ننڊ به نٿو ڪري. پوء اسان ڇا ڪيون؟ ماسي سريلي ۽ لالي توهان ڀلي ڪجهه نه ڪيو بس پنهنجو فوٽو هجيو نه ته اهو ڏيو. ڇو؟ ڇو جو تنهنجو فوٽو ڏسڻ کان پوء نه ٻار چپ به ڪري ويندو ۽ روئڻ به ڇڏي ڏيندو. بيهه ته مان توکي ڏسان ٿي. اڙي مون کان ته چيس ڀئي تون به ائين نڪري پئين. امان توکي خبر آ نه ڀڄڻ جي ڪيڏي چلڪڙي تکي آ. ٿورو ته پڪڙي سان. بيهو ته بيهو بيهو بيهو. لالو پيسا ڪڍ لاٽريء جا پيسا ڪڍ. اڙي لالو اسان کي پنهنجا حصا هتي هتي اسان کي تريء تي پيش ڪر. ها بابا بشيري ڇا جي آ مون کي پنهنجو حصو ڏي هتي هتي مون کي حصو پنهنجو کپي. جلدي ڪر دير نه ڪر. ترسو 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 هروڀرو برش نه هڻو، مون کي پئسا ڪونه مليا آهن. ڇا؟ ڇا آهي ته جيڪا لاٽري جي ٽڪيٽ هئي نه، اهو مان رکي ٿيلهي ۾، ۽ اهو جيڪو ٿيلهو هو، ٿيلهو مون کان رڪشي ۾ يار رهجي ويو. تون ڪنهن جي رڪشي ۾ وئين؟ اهو جيڪو منو منڊي وارو رڪشو هو. ۽ پوء اهو ٿيلهو منو منڊي جو هو ڇا، جيڪو اسان رڪشا ۾ ڏٺو؟ ها؟ ڪٿي اهو ٿيلهو لالوء جو ته نه هو؟ ڪهڙو ٿيلهو، ڪٿي آهي ٿيلهو، رڳو برش نه هڻو، ڳالهه ڪيو، ڳالهه ڪيو. رڪشي ۾ هو. پهريان اسان بم سمجهيو ۽ جڏهن اسان تصديق ڪئي ته ان ۾ بم ناهي ته پوء اسان ٿيلهو ساڙي ڇڏيو. اڙي توهان منهنجو ٿيلهو ساڙي ڇڏيو، ان ۾ ته منهنجي 50 لک جي لاٽري واري ٽڪيٽ پيل هئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.